Bismillahirrahmanirrahim. İşte setimiz cemaat sonunda kocaman mazmun başka son yüzük tarihi işte televizyon. Ta az paro işte no chapter. Atmos şey ki lapas kurtti kurt paro geçem. Ak lapas şey atmos. Tu tu yapan iki tarif konazır. Page number 55. Ak şey atmos. Television set. Television. Set. Ete koçu bir ak tasvir tüyüp. Dağış transmitter. The Gucci Box Studio. The Box Ariel. The Gucci Box Relay Station. Kamera. Demişiz ki lafız yet. Tu nazar ye boards kon television is television set kya ko television set ko sudda ya so screen is television broadcast jaisa ya to iska program uchit kya boza boje che hai ka is television pe broadcast jaisa screen ta che sa so sa ko television set ko sudda bhi sudda is television to is sudda ya pe in ke screen is pe is program uchit hai ka کانتی پروگرام وچ تکان چ اتے پچ تصویر ٹیوب کو یا تے سنا چھ پیپر پکچر ٹیوب تے یو سی تصویر ٹیوب چھ یہ تصویر ٹوکرن جوڑت پور تصویر تصویر بناوان اتے پچ یا سی بیاک بیاک ٹرانسمیٹر یہ سی ٹرانسمیٹر کو یہ سائیڈ پہ بھی جیسے ہوئے بیاک چھ تے کو سٹیڈیو سٹیڈیو کو سٹیڈیو کو پروگرام بنانے جائے تو اریل چھ اریل سان پیٹھ کنے لگو ٹی وی سی سلار برٹ انن چھ پانس کن تو تے پوچ چھ ریلی سٹیشن جے کام پروگرام ریلی چھ گسن تے بیگو کیمرا کو کیمرا یوز تے اسو پتہ تو تھوی پہلی کی ٹائپ کو نظر تو وہ شو تے کی دبا ٹیلی ویژن جس چھ ٹیلی ویژن گو ریڈیو لارن زری ایک جائی پر بی جائی تم شکل وات ناری تو اس ٹیلی ویژن گو ٹیلی ویژن سے گو اس پر ریڈیو نہ لارج ایک جائی پر بی جائی ریڈیو لارن ہند ذریعہ اکہ جائے پہ بیس جائے تم یہ شکل وات امی لفظی معنی دور پہ وچن ٹیلی ویژن مطلب امی لفظی معنی اس ہسا دور پہ وچن اوے دور درشن تنہا ون توے ات ون دور درشن دور درشن کو مطلب دور پہ چیز وچن دور درشن توے ات دور درشن دور درشن توے ون تو ٹیلی ویژن سیٹس اخ پرد لگ دپا ٹیلی ویژن سیٹ اس ٹی وی اتھ پرد پرد آسان لگت تو یہ پرد داری ہن کام داری ہن کام دیوان تو ام داری مجھ تھی میل تو میل وادو دور دور پروگرام تو کھیل تماش تھی پہ وچان زن تی سوری پروگرام دور چھن سپدان بلکہ تہ مکان دار نبر کن بالکل نزدیک دپان ات پردس پہ سہ تھی ہاں کھانے پروگرام دور پروگرام وچ تھی پہ کھانا کھیل تماش تھی پہ تھی ہاں وچت تو زن تی پروگرام سلان زن یہ تہ مکان اس نبر کن دور دار نبر بالکل نزدیک زن آسان یہ پروگرام چلان اس ٹیلی ویژن دپان ٹیلی ویژن ایجاد کرنس لگ انسانس کم کھت کم زہت وری دپان یہ ایجاد کر یوتھ یہ ٹیلی ویژن اس کن پہ ٹیلی ویژن ایجاد کرنا آ دپان اتھ ٹیلی ویژن ایجاد کرنس سہ لگ انسانس کتہ ٹائم زہت وری ام خاطر کورو سائنسدانو کام ام خاطر ٹیلی ویژن ایجاد کرنے خاطر کورو سائنسدانو کام اخر کار کور اردہ شیت پانچیت عیسوی مز کس سنس مز اردہ شیت پانچیت عیسوی اس اردہ شیت پانچیت عیسوی مز سے کور کام کر یس کر نو اک سائنسدان یم کت ہند نن زی
یتھ پٹھ تارن ہند ذریعہ آواز اکہ جائے پہ بیس جائے تم واتان تتھے پاٹ ہک تصویر اکہ جائے پہ بیس جائے تم وت دان آج شاید پنشیت عیسویس مزہ کور اکس اکہ سائنس زان سائنس زان سا کم کت ون یعنی کہ پٹھ سہ یہ تارن ہند ذریعہ آواز واتان اکہ پہ سلپ کن کران اکہ جائے پہ بیکس جائے واتان آواز اتھے پاٹ سہ ہکہ اس شکل یہ سہ ہکہ اکہ جائے پہ بیکس جائے یہ سا یہ تم وت ات اصولس پرکھانے خاطر کور کنو شیت شنوت عیسویس من فرانسکو دویو سائنس دانو دپان یہ کت ام و اردہ شیت پنشیت سائنس دان و دپان یہ کت پرکھانے خاطر یہ کت ثابت کرنے خاطر سی کر کنو شیت شی عیسویس من کور فرانسکو دویو سائنس دانو رینو تو فری فور نیرن تار ہند ذریعہ تصویر سوزنچ کوشش فرانسک زہ سائنس دان اس من سائنس دان کیا اس ناؤ سائنس دان اکس اس ناؤ رینو رینو تو بیس نا فور نیرن فور نیرن تو دم زائنس دان ہسا کتہ قسم فرانسک دپان وہ فرانسکو سائنس دانو دویو ہسا کر ہم ہسا کور یہ کت ون نیر اس کت اردہ شیت پنشیت عیسویس مز ون یہ کنوہ شیت شی عیسویس مز کور فرانسکو ہمو دویو سائنس دانو ام کت ون یہ ہسا یہ کت یہ سا ام کت ہند یہ سا یہ کوشش کہ یہ سا یہ تصویر سوزنچ اس یہ کوشش یہ کرمت دویو سائنس دانو تو کنوہ شیت شتوہ عیسویس مز کر بیس اک سائنس دان یم سند ناؤ بیرٹ اس دپان ام پت سا کر کنوہ شیت شتوہ عیسویس مز کر بیس اک سائنس دان امس بیرٹ ناؤ اس تو ام تہ کر یہ سا یہ کوشش یہ تصویر اکہ جائے پہ بیس جائے سوزنچ انسان سن گوڑ تصویر اکہ جائے پہ بیس جائے تم واتن مز گئی کامیابی حاصل تو ات پہ گئی یہ سا انسان سنز اکہ جائے پہ بیس جائے یہ تصویر اس شکل اس واتان یہ اکہ جائے پہ بیس جائے واتانس مز گئی کامیابی حاصل برطانک پہ سپود امریکہ مز تم قسم ترجمہ برطانیہ مز تجربہ سپدے اتھے پہ سمجھے بیاکھ اک ملک امریکہ امریکہ مز تپدے ام قسم تجربہ کہ اس شکل یہ گھس اکہ جائے پہ بیس جائے واتن اخرس کور کنوہ شیت دویہ تر عیسویس مز بی بی سی تو بیرو ٹیلی ویژن کمپنی پانہ ون رلت باضابطہ پہ تصویر سوزن انتظام کسانس مز تو کنوہ شیت دویہ تر اس کنوہ شیت دویہ تر عیسویس مز کور بی بی سی پی براڈ کاسٹ سینٹر تو بیس سہ ٹیلی ویژن بیرو ٹیلی ویژن کمپنی تمو سہ کور پانہ ون رلت سہ کور تمو باضابطہ تصویر سوزن انتظام تو دویم عالمگیر جنگ پتہ لوگ ٹیلی ویژنس دنیا مز شرے جہاب دپان اس دویم عالمگیر گوس سیکنڈ ورلڈ وار گئی تمہ پتہ سا لوگ یعنی دنیا مز یا ٹیلی ویژنس چلے جاؤ امیک لوگ یہ لوگ عام گھنہ تو ہس ام زبردست ترقی پراؤن کم ام ٹیلی ویژن تم یہ لوگ پتہ عام گھنہ تو یہ لوگ مشہور گھنہ تو ام جائے یہ شکل یہ کامیاب ات مز گئی یہ ٹیلی ویژن بنارس پہ یہ شکل اکہ جائے پہ بیس جائے واتنس تین تو ام پتہ ہس ام ٹیلی ویژن ترقی پراؤن تو یہ سون ٹاپک ان شاء اللہ پہ پہ پگہ باقی وسلام